بسم الله وكفى، سلام الله عليكم اخيار ميلول بو اجوكتان. ان بدن دد نغو حيران وحي نغا عطسدين ان ان دود فرنو دد كتلفن دا جانيس ان اسينو رايق دد وينها دلك يد مجديد دلك ميلول با دقال ايا كا عرطي سيدان اجينو دللك ايا ترابطي سومالي لان حالة ديدوان اقنهي gudaheeda iyo muusabiixii iyo lascaanood Puntland dagaal baa lagu wadaa hadda oo gaalkacay dagaal baa laga furaya caabud waaq iyo balan balle waad ogtihiin caruur baa lagu laayay aagaasi haddana habar gidir caruurteedu way ka soo wadatay meesha yaani colaad hawaadle gudahiisa la isku diray abgaal gudahiisa la isku diray murusada duulana lagu yahay dir iyo shiiqaal وإسلينيان إيغانا واللينيا بيامال بابوركي أقدم بيي أبي كرو أيالو قرحيي شعب كي سارنا يوضياشي كليد جالسيات ديقل إيه مريفل إيو بيامال أسكرتي قرن كوالا اللي واللوين بحالو صوت دري داير أمين جيسو أو كرسي جيسو هيران ويالو ماشاسو إسباران ديكتاي غوف قدود غوضونا لقليي gedo waa la gabagabeeyay kismaayo macnaheey boob baa lagu sameynaya dadkii dhulka iska lahaa waad ogtihiin axmed madobe ayaa loogu magac daray mooga hiraab yaani digil iyo mirflaah nafsadiisii gudihiisii in la isku diraal rabay markii tabar loo waayayna hadda waxa weeye hal doorkii ayaa la dilayaa sida isaaq garow dilkii maanta dhacay aad u jeedaan oo hadda wareysiga uu socdo ninkii in la fakiya la rabay wareysiga hadda wareysiga ku socda wuxuu leeyahay wuxuu cadeeyay ilaa hadda aniga dad ganacsata ay soo dirtay buu yiri oo habar gidir ah intaas waa laga xaqiijiyay waa laga matajin rabaa laakiin markii hore inay fakiyaan ay rabeen warkaasoo dhan la diidayo marka bacdama dadku iyagu ay rabaan inay hadlaan waxaan rabnaa marka inaan janis u siino dadweynaha inay soo waxtami karaan hadday danaynayaan haddaysan rabin waxa weeye damaalin dambe ima dhihi doonaan ama habeen dambe macalinow codkeena aan dhiibana dood noo qabo because waqtigoodana waa qaali annaga waqtigeenana waa qaali yacni adduunka waqtiga ugu qaalisan haddana yurub haddaad joogtid maba ku sii jirtaba marka xaggee adiga dhibaata kaa haysataa gobolkee aad ka soo jeedaa nabad maa qabtaa mise dareen baa kugu jira damuljadiid iyo dowladdii farmaajo ee nabad iyo nolol mideeba dalka u roonayd damujadiid dalka horemay u dhaqaajiyeen mise waa ay la degeen adiga ra'yigaaga muxuu yahay nidaamkii farmaajo dalka ma la degay mise hore u dhaqaajiyey dowladnimada soomaaliya markaan fiirino maxamed cabdillaahi farmaajo tiimkiisii iyo tiimkan xasan sheekh maxamuud midkeebaad isleedahay yacni dowladnimo waxa u eg ama dalka iyo dadka iyo diintaba ku dar ilaan haddaan dad iyo dal jirin diin ma jiri karto macalin cabdirasaaq sheekh ibraahim qoraalkaaga waa aragnay laakiin sabuuradda keliga inaad qaadatidna xaq ma ahan dadkana wax u ogolow macnihii qur-aanul kariim online in lagu baranayo jasaakallah khayr wax fiican waay ku qor meeshaan laakiin haddaa issoo daba dhigto maantoo dhan dadkii kalena isbaysay u baahan yihiin oo macnay xaq bay leeyihiin sidaad adiguba xaq u leedahay qof walbaana iskale meeshaan may iyo maxaa qof walboo ma arkaysa soomaali ah ama qof walboo af soomaaliga fahmaya iyo qaar aan fahmaynin baxta way soo galaan waa arkay marka sidaa awgeed dooda way noo furan tahay damuljadiid haddaad taageersan tahay waa lagu soo dhoweynayaa waxaad sheegi kartaa waxqabadka damuljadiid dalka waxay ka qabteen horumarka ay gaarsiiyeen waa sheegi kartaa haddii ma arkaysa aad ka soo horjeedidna waxaad ku dhaliili sidaa sheegi kartaa laakiin muhiimadda waxaa weeye dalkii dagaalaha ka curtay dagaaladan sidee loo joojin karaa dagaaladan yaa ka dambeeya qabiilaadkan awalba way joogeen dalka sidaan isuma dilaynin maxamed cabdillaahi farmaajo markuu joogay dadka sidaan isuma baabi'inaynin hadda dadka maxay sidaan isugu dilayaan maxay dadka hadda sidaan isugu dilayaan su-aashaas iyada ah
وحوي وموضوع أن سؤالها أقوم بمسان عن سوي ديني نوع وحن رجعين يا ضد فربنا أي عدد صادر صديق أركود قف كير ربنا وصو اعتبر كلا قف كوجو الرئي أي أن إسكت أي دونا إن المركز سيدا يبين الله باري سودو أي أن لا إن شاء الله شيخ إيه ورني كان بلاو حتى لقيا بمعنى كاميرا أو تليفون كقبل سامسونج إس إم يا إني خواتي ألو أجابي لكن كارن واحد بلي جري ألقيا أستغل اللي بلي جري تركيتي بس ويا غنا كنتي سلو طورة بح بحلو سينا ها بس كمان وحبة وبح سري البلو وين كش قالي هبيك الفاف لأن هو ما ويلين جري حتى كو باوت راعي أو دياس بلي جري بغير بيت دوانك إنه كجري ألقيا إنه أستغل هاب ألقيا مركا نيهو بركان تنتو دين عم حيران فيه أنا مايلا هبان لا ما بتشنى ميار أنا إتعرف عن ليادة وروح عن سيكو جوجينا ما بدهين ما بدهين ميا يا سرقة ما بركان اللي سكب بلو لا هو الحنيس لا هو الحنيس لا بابن وابن ها هبان أرسليني وحنا أن أروصنه معنا وحنا أروصنه دفن وتحجر نحن شوي شوي كسر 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 حنا نحن دولة صوما إذا كان الله ما صوما ولا دجال معنا ها ماش عندي دجال كلا هذا أصابه هذيك اللي الله وحال إن ده روني كوي يعني مكافى لكن لقى قبضه وحاول قدر يجيب جرين وحاس عقل ما عقل ما عقل ما أبداً لبحين أنا والله دخل لما أو هالرو كان دخل لما دخل لما جوكر هذي رون قطان بنتلن جي عين وبهين ها أنا كل حيو صار لحدا أنا ما يلن كلية دولة وتجمع ما أنفع هاي بس هو ها كسمايا أباهان قل دكتا سأباهان قل جلودي نالها سأباهان جي إنت نالس بريح فيها أنا هالو صار لحين وحين ها إن كان أباهن شباب هاد الله وإبن جوجان دفاع هاد الله وأباهن فيه وحكس أباهن فيه محانا لو صور لحدا ورني يا ودف كاني ومايلا أيضا ما كان بارد بارد وويل بارد لأحانا ودف كان إن لها لغا قرار هادو كان هو تو على الله وريا نغا تقوريا حوغا مغسو سارين ها هادو إنك أبيدا دولة بينا المارك حوغا مغسو سارين وحيك دعان ناش إنك كمسؤول وريا ناشا نكا سو قبل كيس أسرى وحوه معاني كيغلا محا كبير معنا نالو اسفرارنا ها اسفرارنا محا كبير قد موريان توك ساحر بالله وحكست انا قال وصور لي حيسين قاشن موبانا قاشن موبانا انا قال قاشن كأنا نالا قينا لأنا هاي كينا محا نوصو دريسين نالا جوغا ها انا قال رغبة ها سوى هادو اسكو دري بلايجن هادو اسكو دريانا انا البفلي ومصلح حيسنا وحنا يعني بس كان هويها أنت صوصنا وين الرجال يعني ولا الرجال فرق أنا قل مسيرين مسير كانوا وأنا فرق كان إسكت الجنة هدونسي وحنا ما كذي حتى دولة نمما هدونسي أو يعني دحلة حتى أول مسكح لي ما يبغى مستين بدنا ما بينا قاعدين يعني سكس وحوش هذا في ما سوين مركا يعني مكور إيماننا ومسكديدنا مس ول ركع أنا صارنا على لقلا فليدي بس وحنا ويدنا يا علاس كان ركع كان وحكس أنا نوصل ريحة أنا صارنا على نقد دايا نليدي ما أنا واقعين كرا لكن ده كذا دوبنا شباب مك ده واحد هو ده من في سويسرا ما يعنى قال المكني وقول سنة هنا ووو ده إيه أنا سوي يرير المرة والله هو ده إيه أنا هادو سوي ووو ووو صار ده المرة ها وح إيه أنا يرير دوانا هذا بس كقطع إنك إذا فرح جرا ولا يشين نوى ها قطع إنك يقان قطع إنك سلوى بس هم مصلحة لي مصلحة لي وأنا نقول ذلك ده مصلحة ما يولع له تعرفنا إيروك الآن هو إيروك شايف لما كجري النمر إسدقي على ولا في إيروك إسدقي ولا في إيروك لما كجري النوي فوق يطلع بس فوق ما عندش سل إيش اللي هو والله
وأنا لحد الناس حمان ما ناس حمين ما لكن أنا بفنسي وحوضا ما ده في فيلس شو الإشارة الباب كفي عن هكذا بحكي الباب كابي الموقع ها على مشهد فيها أنا قلنا وده قال ما راعد كاس حنيش كمارك وهذا إنه كأدون صدر راع إنه كبابير وع أو راع أو حبكو أقولن راع دار وش خي أسي أنا وده قال ما صحيح نكي أنا فحسن تفضل كان كلامه هويه كأدون سناي راع أقول كار بوي راعد سيدي أو آدم آدم مدوق أو الحياة كلا لا في قلنا مرك حالي ماشان نسبي في السلام ولا لو يعني سوم رجع سومالي يعني ولا لو يدوبواي حق ما لوجه الفلسطين بن لوا سومالي حق لو حلو هذا كره في عند عديس والله العظيم ولا لو حكم كوكينا بنوا ما تادي ولا لو أسبوع لا بره هذا لو كوسو جيسنا سليم لوا ماشي سلستاجين مرك على كل حال خير أسبوع منه كان حوالي نحن إلا خير كيس حتى أهل فعله والله قبل أن أقول من أهل الفعل سببت الله وقف أسدل أنت هذا أبنى وهي كبر أن أسدل المؤمن لكن الله ما أبنى الله وكان أسدل كيس جدا كان أسر وواي ها لما وقف أسدل أنا لما قبل أن أقول بجانين أو كلا قادرين لما قبل أنا لو جل حتى أمدين أنا قد بجانين كان لما قبل أن بجانين ها دولة سوم الدولين ها أنا لو بدلنا كعنتنا كبدلنا دولة محيمة بدلنا هو كله نوع الحقارنا هذا ها وسود بدلنا إيش كذي كنا ها هرتين ما بدلنا ما هرتين بدلنا هو كله دحمن كهلاين وورنا وسود بدلنا وكان الدوغو هينا هاي كين ولا فكين وبحثنا كين نعرف نسجل أنا توبي نعرف كبحه هو فاضل بيده وكل جوع وكل جوع هذا ها ما شاء الله شيخو أنا مقرن أنا مقرن يا بس هذا أنا ما هنوك يا بس أو هل سنو عمل هل كوقف كاد بلاي ما أني جورنو ما نكسب حلي بلوهين واصعد على البيكا واصعد على بوب واسك صعدة وحس قبنا هاي بمال أنا قلنا مسوجد وأنا قلنا اسكم مو بسيطة وحيين مقارنك أنا قلنا اسكم مو مقارنك